ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەلەرنى باشلايمىز. لېكسىيەنى باشلاشتىن ئەۋۋەل مەن يەنە بىر سىناپ باقاي دېدىم، ئاۋاز مەسىلىسى مەسىلەن. ئاشۇ كامېرانىڭ ئۆزىدىكى مىكروفوننى ئىشلىتىپ باقاي دېدىم، قانداق بولىدىغاننى كۆرۈپ باقايلى. ئەمدى ۋەزىيەت توغرىسىدا بىر ئىككى ئېغىز گەپ قىلساق، ھازىر تۇيۇقسىزلا تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى ئۆزگىرىپ كەتتى. بۇنىڭ نېمە ئىش ئىكەنلىكىنى ھازىر تازا ئاڭقىرالمايۋاتىدىغۇ دەيمەن. ھېچكىم ئاڭقىرالمايۋاتىدۇ، تۇيۇقسىزلا ئوتتۇرىغا چىقتى بۇ ئىش. بۇنىڭدىن ئىككى ئېھتىماللىق بولۇشى، بىرى، خىتاي ھۆكۈمىتى ھازىرقى ۋەزىيەت تەۋەككەلچىلىك قىلىشى مۇمكىن. چۈنكى ئۇنىڭ سانائەت تارماقلىرى ئاساسىي جەھەتتە ئىشلەپچىقىرىشنى توختاپ قالدى دېسىڭىز بولىدۇ. ئىككىنچىسى، خەلقئارا ۋەزىيەت ئۇنى قىستاپ كەلدى بۇنداق ۋاقىتتا. ھېلى خىتايلارنىڭكى ئۆزىنىڭ بىر تۇراقلىق ئىبارىسى بار، گۇجى تياۋچياڭ دەيدىغان. ئىشىت غالجىرلاتسا تامغا سەكرەيدۇ دەيدىغان بىر تۇراقلىق ئىبارىسى بار. شۇنداق ۋاقىتتا تەيۋەن بوغۇزىدا بىرەر ۋەقە پەيدا قىلىپ، زىددىيەتتىن قۇتۇلماقچى بولامدۇ قانداق؟ بۈگۈن ئەگەر بىزنىڭ سۆزداشلىرىمىز ۋە ياكى سۈرەتكە ئېلىش كامېرامىز ياخشى ئىشلەپ بەرسە، بۇنىڭ ئاخىرىدا لېكسىيەلەر توغرىسىدا مۇھاكىمە قىلىمىز. شۇ ۋاقىتتا توختىلايلى. ھازىرقى بىرىنچى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرى مۇۋەققەت دۆلەت مۇداپىئە مىنىستىرى پاترىك شانىخەن دۆلەت مۇداپىئە ئەمەلدارلىرىنى ئاگاھلاندۇرۇپ، جۇڭگو، ئېسىڭدە بولسۇن. جۇڭگو، جۇڭگو، ئېسىڭدە بولسۇن دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مۇۋەققەت مىنىستىرى پاترىك شانىخەن ھەپتىنىڭ 3-كۈنى بىر قېتىملىق ئىچكى يىغىندا دۆلەت مۇداپىئەسىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىغا مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەسىنى داۋاملىق ئىلگىرى سۈرىمىز. ئوخشاشلا سىلەرنىڭ ئېسىڭلاردا بولسۇنكى، جۇڭگو، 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 سىلەرنىڭ ئېسىڭلاردا بولسۇن. ئۈچ قېتىم تەكرارلاپتۇ جۇڭگو دېگەن ئىسىمنى. شانىخەن مۇۋەققەت مىنىستىرلىكنى تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن ئىككىنچى كۈنى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى مۇھىم ئەمەلدارلارنى يىغىپ يىغىن ئاچتى. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان بەش بۇرجەكلىك بىنانىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى مۇخبىرغا مۇنداق دېدى: مۇۋەققەت مىنىستىر شانىخەن جۇڭگونى ئاۋۋالقى ئورۇنغا قويدى. ئۇ رەھبەرلەرگە، ھەربىي ئەمەلدارلارغا مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەسىگە ئېتىبار بەرگەندە، جۇڭگو ئېسىڭدە بولسۇن. جۇڭگو، جۇڭگو ئېسىڭدە بولسۇن. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ سابىق مىنىستىرى جىم مەتتىس ۋەزىپىسىدىن ئايرىلغاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ ئەسلى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى پاترىك شانىخەننى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مۇۋەققەت مىنىستىرلىقىغا كۆتەرگەن ئىدى. مۇۋەققەت مىنىستىر شانىخەن يېڭى يىللىق تىۋىتتېردە پىكىر قالدۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: 2019-يىلى دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەسىنى يەنە داۋاملىق، بىزنى يەنە داۋاملىق يېتەكلەيدۇ. 2019-يىلى دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەمىز بىزنى يەنە داۋاملىق يېتەكلەيدۇ. ئامېرىكىنىڭ ھەربىي كۈچىنى داۋاملاشتۇرۇش بىزنىڭ دىققەت قىلىدىغان خىزمىتىمىز. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ۋەزىپىگە ئولتۇرۇپ ئېلان قىلغان دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەسى رۇسىيە بىلەن جۇڭگو ئامېرىكىنىڭ ئەڭ مۇھىم رىقابەتچىلىرى دېيىلگەن. ئامېرىكا ھەم بېيجىڭ ھەربىي ۋە ئىقتىسادىي ئىشلاردا ئامېرىكىدا جاسۇسلۇق پائالىيىتى بىلەن شۇغۇللاندى دەپ ئەيىبلەندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ھەربىي ئىشلار كومىتېتى كېڭەش پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتى ھەپتىنىڭ 3-كۈنى بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ ھەربىي كۈچى ھازىر ئېغىر خىرىسقا دۇچ كەلدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ بىر خەۋەردە دۆلەت مەجلىسى تەسىس قىلىنغان دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەسى كومىتېتى يېقىندا ئېلان قىلغان دوكلاتتا مۇنداق دېيىلدى: ئامېرىكىنىڭ ھەربىي كۈچلىرى دەل ھازىر رۇسىيە، جۇڭگو ئىران قاتارلىق دۆلەتلەرنىڭ دۆلەت مۇداپىئەسىنى زامانىۋىلاشتۇرۇشتىن ئىبارەت مۇھىم خىرىسلىرىغا دۇچ كەلدى. قاتتىق قول، زورىۋان خېرىدار كىشى، ئازادلىق ئارمىيەنىڭ گېنېرالى لۇي ۋەن ئۆتكەن ئايدا شېنجېندا نۇتۇق سۆزلىگەندە مۇنداق دېدى: جۇڭگونىڭ ئادىمى، جۇڭگونىڭ ھەربىي ئادىمى، ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىدىن قولغا كەلتۈرگەن تەپەككۇرىمىز شۇ بولدىكى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىك ئىستراتېگىيەسىدە جۇڭگو ئاللىقاچان بىرىنچى دەرىجىلىك تەھدىت سالغۇچى مۇھىم رىقابەتچى ئورنىغا قويۇلدى. ئۇ ئامېرىكىغا كوچا سېلىشتۇرمىسى مۇناسىپ بولمىغان دەرىجىدە زەربە بېرىشنى تەشەببۇس قىلدى. كوچا سېلىشتۇرمىسى مۇۋاپىق بولمىغان، ماس كەلمىگەن دەرىجىدە ئامېرىكىغا زەربە بېرىشنى تەشەببۇس قىلدى. دۈشمەن نېمىدىن قورقىدۇ؟ بىز شۇ يەرگە زەربە بېرىمىز، دېدى لۇي ۋەن، ئازادلىق ئارمىيەنىڭ گېنېرالى. ئامېرىكا ئەسكىرىي ئادەملەرنىڭ نابۇت بولۇشىدىن قورقىدۇ. بىزنىڭ قولىمىزدا شەرق شامىلى راكېتاسى بار. بىز ئامېرىكىنىڭ بىر دانە ھاۋا ماتكىسىنى چۆكۈرۈۋەتسەك، 5000 كىشى ئۆلۈم يېتىم بولىدۇ. ئىككى دانە ھاۋا ماتكىسىنى چۆكۈرۈۋەتسەك، 10 مىڭ كىشى، يەنى 10 مىڭ ئەسكىرىي ئادەم ئۆلۈم يېتىم بولىدۇ. قارىغاندا، قارىغىنا، ئامېرىكا قورقامدىكەن، قورقمامدىكەن، دەيدۇ جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ گېنېرالى لۇي ۋەن شېنجېندا سۆزلىگەن سۆزىدە.